أعزائي طلاب سنة تالتة ثانوي، أهلا بيكم في مراجعة ليلة الامتحان. في أكتر من كتاب نزل مراجعة ليلة الامتحان، زي كتاب برافو، زي كتاب جينيال، زي كتاب ميرسي، وهنحاول نجاوب عليهم كلهم بالشرح والتفصيل. النهاردة هنتكلم عن كتاب برافو، وهناخد الجزء الخاص بالمواقف. لو عايز القواعد، عايز باقي الكتب، تابعنا على القناة. أول جزء في المواقف، أول سؤال بيقول: Vous demandez à votre ami, peut-être à Sahba, quel sport il préfère, أي رياضة هو بيفضلها. Qu'est-ce que vous dites? أنت هتقول إيه؟ Quel jour tu fais du sport, أي يوم أنت بتلعب رياضة. Quel sport préfères-tu, أي رياضة أنت تفضل. Aimes-tu faire du sport, بتحب تلعب رياضة. Qu'est-ce que tu aimes faire comme sport, ماذا تحب أن تلعب كرياضة. طبعا Qu'est-ce que tu aimes faire comme sport، عشان رقم ب طبعا هنا كيل سبور بريفير تونامي، صاحبك بيفضل ايه، ماليش دعوه بصاحبي. فو دوموندي افوتر كوبان، بتسال صاحبك كيل اي تون سون جو سبورتيف بريفيري، بتسال صاحبك ايه ميوله الرياضيه المفضله. كيس كيل دي، هو هيقول ايه؟ لو تنس سي نول، وحش. الايكيتاسيون سي ما باسيون، ده هوايتي. جو ديتست، انا بكره السباحه. لو فوتبول سي اوريبل، دي حاجه وحشه. طبعا كلهم حاجات وحشه، يبقى اكيد هناخد الإكيتاسيون. Vous vous informez sur le lieu de l'entraînement، بتستفسر عن مكان التدريب de votre copain، بتاع صاحبك. Qu'est-ce que vous dites، انت هتقول ايه؟ Où tu pratiques ton sport préféré، اين تمارس رياضتك المفضلة. Quel est ton sport préféré، ما هي رياضتك المفضلة. À quelle heure est l'entraînement، الساعة كام التدريب. Quand tu pratiques ton sport préféré، متى تمارس رياضتك المفضلة. هنا بنسأل طبعا اللييو، المكان، يبقى عشان كده ناخد رقم A. votre ami vous demande، صاحبك بيسألك. l'équipement nécessaire، عن المعدات اللازمة pour faire du tennis، للعب التنس. qu'est-ce qu'il dit، هو هيقول ايه؟ quel jour tu fais du tennis، في اي يوم انت بتلعب تنس. de quoi on a besoin pour pratiquer le tennis، احنا محتاجين ايه عشان نلعب تنس. le tennis qu'est-ce que c'est، التنس ده عبارة عن ايه. Où on va pour faire du tennis، أين نذهب للعب التنس. هنا بنسأل عن المعدات، يبقى de quoi on a besoin، محتاجين لإيه. أنا مي vous demande ce que l'entraîneur fait، صاحبك بيسألك المدرب بيعمل إيه. qu'est-ce que vous dites، أنت هتقول إيه. il entraîne les joueurs، بيدرب اللعيبة. il encourage son équipe، بيشجع فريقه. il marque du but، يحرز أهداف. يديريج لو ماتش، يدير الماتش. طبعا اكيد بيدرب اللعيبه. votre ami vous demande quel objet il faut pour faire du badminton، صاحبك بيسالك ايه الحاجات اللي محتاجينها عشان نلعب بادمنتون، اللي هي كره الريشه. qu'est-ce que vous dites، انت هتقول ايه. il faut une balle، يلزم لنا كوره. il faut، طبعا الكوره دي مش بتاعه البادمنتون اساسا. il faut aller au gymnase، لازم نروح الجيمناز. il faut bien s'entraîner، لازم نتدرب كويس. il faut volant et un filet، كلمة volant اللي هي الكورة بتاعت كرة الريشة أو تنس الريشة، اللي هي الفولان طبعا، وفيها شبكة. vous demandez la nature de travail de l'arbitre، بتسأل عن طبيعة عمل الحكم. qu'est-ce que vous dites، هتقول ايه. qu'est-ce qu'il fait l'arbitre، الحكم بيعمل ايه. qui l'arbitre de match، من حكم المباراة. quelle est la couleur de la de tenue de la tenue de l'arbitre، يعني ما هو لون الزي بتاع الحكم. qui aide l'arbitre، مين بيساعد الحكم في إدارة الماتش. طبعا اكيد الحكم بيعمل ايه. vous demandez à votre père، وتسأل والدك. de quoi on a besoin، محتاجين ايه. pour faire du cyclisme، عشان نلعب رياضة ركوب الدراجات. qu'est-ce qu'il dit، هو هيقول ايه. on a besoin d'un cheval، محتاجين حصان. وانا بزوان دم فيلو، محتاجين عجلة. وانا بزوان دم مايو، طبعا اكيد محتاجين عجلة من غير ما نكمل الباقي. vous donnez un conseil، بتدي نصيحة لصاحبك. pour être en bonne forme، ليكون في احسن صحة وحال. qu'est-ce que vous dites، هتقول له ايه. il faut aller à la patinoire، نروح صالة التزلج. il faut lire beaucoup، لازم نقرا كتير. il faut prendre la piste cyclable، لازم نمشي في ممر الدراجات. il faut pratiquer le sport، لازم نمارس الرياضة. طبعا إجابة واضحة. vous encouragez votre frère،
بتشجع أخوك à faire du sport للعب الرياضة. Qu'est-ce que vous dites? هتقول له إيه؟ C'est super, رائع. C'est horrible, c'est nul, c'est ennuyeux, ennuyeux يعني ممل. فكله طبعا دول ما ينفعوش أكيد. C'est super. Vous vous informez des horaires de l'entraînement. تستفسر عن مواعيد التدريب. Qu'est-ce que vous dites? هتقول إيه؟ L'entraînement va durer combien d'heures? التدريب هيستمر كم ساعة؟ Quels sont les horaires de l'entraînement? Ma هي مواعيد التدريب. L'entraînement est combien de jours par semaine? التدريب كم يوم في الأسبوع؟ Tu vas à l'entraînement avec qui? تذهب للتدريب مع مين؟ احنا هنا بنسأل عن المواعيد عشان كده هناخد رقم B. Vous demandez à votre copain, بتسأل صاحبك, son sport classique préféré, عن رياضاته التقليدية اللي بيفضلها. Qu'est-ce qu'il dit? هو هيقول إيه؟ جملة دلتا بلان الطيران الشراعي. J'adore le tennis, بحب التنس. جملة بوكس الملاكمة. J'adore le judo. طبعا كلها رياضات عنيفة, ما فيش غير التنس اللي هو الرياضة العادية. Vous proposez à votre ami, بتقترح على صاحبك, d'aller au cinéma, الذهاب للسينما. Qu'est-ce que vous dites? هتقول له إيه؟ Le cinéma, c'est horrible, شيء فظيع. Je déteste le cinéma, بكره السينما. Allons au cinéma, فلنذهب إلى السينما. Le cinéma, c'est nul, طبعا كلهم حاجات وحشة, ما عدا فلنذهب إلى السينما, طبعا فعل هنا في الأمر مع نو, ويستخدم دائما للاقتراحات. Vous refusez la proposition de votre ami, بترفض اقتراح صاحبك. Qu'est-ce que vous dites? هتقول له إيه؟ Pourquoi pas? ليه لأ؟ Je peux venir, أنا حاضر آجي. Désolé, je vais voyager le même jour. آسف, أنا حسافر في نفس اليوم. C'est une bonne idée, إنها فكرة جيدة. Avec grand plaisir, بكل سرور. طبعا آسف. Pour accepter une invitation, لقبول الدعوة, qu'est-ce que vous dites? هتقول إيه؟ Oui, bien sûr, c'est super. أكيد, ده شيء رائع. Pardon, je dois étudier mes leçons. معذرة, أنا لازم أذاكر دروسي. Désolé, je dois aller au cinéma. آسف, أنا لازم أروح السينما. Ça ne me dit rien. هذا لا يعنيني في شيء. طبعا, أنت بتقبل الدعوة, يبقى هناخد A. Vous êtes contre le sport extrême. أنت ضد الألعاب الخطرة. Qu'est-ce que vous dites? هتقول إيه؟ J'aime beaucoup le sport extrême. أنا بحب جدا الألعاب الخطرة. À mon avis, في رأيي. معلش هنا الأ على أكسان ومم مفصول عنها. À mon avis, ces sports ne sont pas dangereux. الرياضات دي مش خطيرة. L'escalade, c'est ma passion. تسلق الجبال ده هوايتي. Le sport extrême, c'est nul. الرياضات الخطرة دي حاجة وحشة أكيد طبعا. Votre ami vous demande, صاحبك بيسألك, votre opinion عن رأيك في الدلتا بلان اللي هو الطيران الشراعي. Qu'est-ce qu'il dit? هو هيقول إيه؟ Qu'est-ce que tu penses de Delta Plan? إيه رأيك في Delta Plan? Le Delta Plan, tu le pratiques depuis quand? بتمارس Delta Plan منذ متى؟ Pourquoi tu refuses de faire de Delta Plan? ليه بترفض تلعب Delta Plan? Où on peut faire de Delta Plan? فين نقدر نلعب Delta Plan? طبعا أكيد السؤال الأولاني, Qu'est-ce que tu penses? إيه رأيك؟ Vous proposez à, allez, accent هنا, votre copain, تقترح على صاحبك, de pratiquer le basket, ممارسة الباسكت. Qu'est-ce que vous dites, Hatoulé? Ça te dit de faire du basket? يناسبك إن احنا نلعب باسكت. Quand on va au basket, امتى هنروح نلعب باسكت? Quelles sont les caractéristiques du basket? ما هي مزايا أو خصائص الباسكت? Tu vas acheter ces baskets. ركز, باسكت اللي فيها اس دي الحذاء الرياضي. إيه انت سوف تشتري الحذاء ده؟ طبعا اكيد هناخد اولى. ساتودي يناسبك للاقتراحات دايما. فوتر امي فو دوموند, صاحبك بيسالك, لو في تي تي سو كوا, يعني ايه في تي تي؟ كيس كو فو ديت؟ انت هتقول له ايه؟ ستان سبور كلاسيك, لعبه عاديه. ستان سبور اكستريم, لعبه خطره. C'est un sport collectif, لعبة جماعية. C'est un sport nautique, لعبة مائية. الVTT اللي هي ركوب الدراجات في الأماكن الوعرة. ودي طبعا ما هياش لعبة جماعية, وما هياش لعبة مائية, وهياش لعبة عادية. فأكيد طبعا معلش هنا الإجابة, C'est un sport extrême. معلش هنا
أنا الإجابة بتاعته غلط. أن سبور إكستريم. Vous demandez à votre ami, بتسأل صاحبك, de vous donner sa raquette. بتطلب من صاحبك إنه يديلك المضرب بتاعه. Qu'est-ce que vous dites? تحتوا له إيه؟ De quoi est cette raquette? De quoi يعني بتاع إيه المضرب ده؟ Où est ma raquette? فين المضرب بتاعي؟ Tu peux me prêter, ممكن تسلفني مضربك. À qui est cette raquette? بتاع مين المضرب ده؟ طبعا ممكن تسلفني مضربك. أرجع تاني الرقم 19. الإجابة B وليس D. C'est un sport extrême. Vous demandez à votre ami pourquoi elle va à la pâtisserie. تسأل صاحبك ليه بيحب يروح الباتيسري محل الحلوان. Qu'est-ce qu'il dit? هو حيقولي pour acheter trois glaces à l'ananas. عشان يشتري ثلاثة آيس كريم بالأناناس. Pour acheter deux kilos d'ananas. نشتري 2 كيلو أناناس. Pour acheter de poisson. نشتري سمك. Pour acheter du riz. عشان نشتري رز. باتيسري يعني محل حلواني. يبقى عشان نشتري آيس كريم. Vous voulez manger, t'as عايز تاكل. Qu'est-ce que vous dites à votre mère? هتقول لماما ايه؟ ماما j'ai soif. انا عطشان، جعان، حران، بردان. اكيد طبعا جعان. Vous demandez à votre soeur. معلش دي soeur. بتسأل اختك quels sont les ingrédients de ce plat؟ ايه المكونات بتاعت الطبق ده؟ Qu'est-ce qu'elle dit؟ هي هتقول ايه؟ الفو دي تومات. يلزمنا طماطم واريكو فير وفاصوليا خضراء. ان كيلو دو توماتي ساكوت دي ليفر. كيلو طماطم ب 10 جنيه. جو ديتست لي بانان اي لي كاروت. بكره الموز والجزر. سو بلا اتري دو مسيو. الطبق ده لذيذ. احنا بنسال عن المكونات يبقى اكيد هناخده بقوله. فو دوموندي ا فوتر فوندور. بتسال صاحبك بتسال باردون تسال البياع le prix de pommes عن سعر التفاح. Qu'est-ce qu'il dit? هو حيقول ايه؟ Les pommes sont délicieuses. التفاح ده لذيذ. Ça coûte 20 livres égyptiens. ب 20 جنيه مصري. La pomme sont rouges. التفاح لونه احمر. J'aime la pomme. بحب التفاح. طبعا 28 جنيه. Votre ami veut maigrir. صاحبك عايز يخس. Qu'est-ce que vous lui dites? انت هتقول له ايه؟ Ne mange pas du tout. ما تاكلش اطلاقا. Repose-toi au lit, استريح في السرير. Fais du sport et mange peu. العب رياضة وكل قليل. Mange beaucoup de viande, كل لحمة كتير. طبعا أكيد العب رياضة. Un copain vous demande les produits laitiers. صاحبك بيسألك عن المنتجات الألبان اللي أنت بتحبها. Qu'est-ce que vous dites? أنت هتقول له إيه؟ Le lait est riche en calcium. اللبن غني بالكالسيوم. On met du beurre ou de l'huile. بنضع زبدة أو زيت. J'adore les yaourts et le fromage blanc. بعشق الزبادي والجبنة البيضة. Maman met de la crème sur le gâteau. ماما بتضع كريمة على الجاتو. طبعا منتجات ألبان يبقى أكيد زبادي وجبنة. Votre ami veut acheter de poisson. صاحبك عايز يشتري سمك. Qu'est-ce que vous dites? أنت هتقول له إيه؟ Va au rayon de produits laitiers. اذهب إلى قسم منتجات الألبان ولا rayon de légumes. قسم الخضروات، خضري دي لامير، منتجات البحار، غيون دي فروي، قسم الفواكه، طبعا اكيد منتجات البحار. فو دوموندي ا فوتر امي سو كي لام مونجي او ديني. بتسال صاحبك بيحب ياكل ايه على العشاء. كيسكو فو ديت؟ هتقول له ايه؟ ا كيلور لو ديني فا اتر بري. الساعه كام العشاء هيكون جاهز؟ كي فا بريباري لو ديني سو سوار. مين اللي هيعد العشاء بالليل؟ كيسكو تو بريفير بروندر او ديني. ماذا تحب ان تتناول على العشاء؟ Tu dînes ou tu préfères aller au lit? تتعشى ولا تنام خفيف؟ دي معناها كده. أكيد طبعاً تحب تأكل على العشاء. Vous demandez à un copain ce qu'il achète dans le rayon boisson. بتسأل صاحبك بيشتري إيه في قسم المشروبات. هيقول لك on achète du lait, لبن, de l'huile, زيت. Produits surgelés, منتجات مجمدة. On achète du jus, عصائر. أكيد طبعا عصائر. Vous proposez à votre ami d'aller avec vous. بتقترح على صاحبك الذهاب معك. Pour faire le course, لعمل مشتروات. Qu'est-ce que vous dites? هتقول له إيه؟ Où est le marché? أين السوق؟ Ça te dit d'aller au supermarché. يناسبك نحن نذهب للسوبر ماركت.
Comment vas-tu au marché؟ كيف تذهب إلى السوق؟ Avec qui vas-tu au marché؟ مع من تذهب إلى السوق؟ طبعاً ستدير الاقتراحات قلناك تمام مرة. Vous proposez, vous vous informez sur le contenu de Rion Wheel. أنت بتستفسر عن المحتوى اللي موجود في قسم الزيوت. Qu'est-ce que vous dites حتوليه؟ Comment est le Rion Wheel؟ كيف يكون قسم الزيوت؟ Où est-ce que on trouve le rayon huile, أين نجد قسم الزيوت؟ Combien coûte une bouteille d'huile d'olive, بكم إزازة زيت الزيتون؟ Quel produit on trouve au rayon huile, أي المنتجات موجودة في قسم الزيوت؟ طبعاً أي المنتجات؟ عشان قلنا محتوى. Au rayon de produits sucrés, في قسم منتجات السكرية. Qu'est-ce que vous dites, Hatoulé? Je voudrais du chocolat, عايز شوكولاتة، عايز كروفيت جمبري، فراخ، جبنة، أكيد طبعا شوكولاتة، سكرية، يعني حاجات حلوة. Vous demandez à votre copain le nombre de ses repas quotidiens. بتسأل صاحبك عن عدد الوجبات الكوتيديان يعني اليومية. Qu'est-ce qu'il dit? هو حيقوله. Je prends le petit déjeuner à 8 heures. بتناول الفطار الساعة 8. Je prends le dîner au restaurant. بتناول في المطعم. Je prends trois repas, باكل ثلاث وجبات في اليوم. Je prends le déjeuner au self, بتناول غدا في مطعم المدرسة مع أصحابي. أكيد طبعا ثلاث وجبات. Le boulanger vous demande ce que vous voulez. الخباز بيسألك أنت عاوز إيه؟ Qu'est-ce que vous dites? هترد وتقول له deux baguettes, اتنين عيش فرنساوي, deux kilos de pommes, اتنين كيلو تفاح, اتنين لتر لبن, إزازة مية, طبعا أكيد باجيت. Vous demandez à un copain ce qu'il prend au goûter. تسأل صاحبك بيتناول إيه على في الجوتي اللي هي في السناكس يعني. Qu'est-ce qu'il dit? Je veux goûter le gâteau au chocolat. عايز جاتو بالشوكولاتة. Le goûter, c'est un repas léger. السناك ده عبارة عن وجبة خفيفة. Je mange un ou deux fruits. باكل فاكهاية أو اتنين. Je prends le goûter après l'école. بتناول الجوتي بعد المدرسة. هنا طبعاً أكيد هناكل إيه في باب 3. Le pâtissier vous demande à quel parfum vous aimez la glace. الحلواني بيسألك أنت عايز الآيس كريم بطعم إيه؟ Qu'est-ce que vous dites? أنت هترد وتقول له cette glace est avec bibite de chocolat. الآيس كريم ده بقطع الشوكولاتة. Je voudrais un cornet de glace. عايز آيس كريم قرطاس زي الكونو يعني. Je voudrais une boule à la fraise. عايز دي بولة آيس كريم بالفراولة. Les glaces dans cette pâtisserie sont artisanales. الآيس كريم في المحل ده رائع. طبعا أكيد je voudrais عشان هنا أنت بتطلب مش بتوصف. يعني الأولى دي إحنا بنوصف الآيس كريم بإيه، لكن رقم سي أنا عايز كذا. Le vendeur vous demande la quantité de tomates. البياع بيسألك عن كمية الطماطم اللي تعايزها. Qu'est-ce que vous dites? تحتول mais les tomates dans le sac. ضع الطماطم في الشنطة. J'en voudrais 2 كيلو. أنا عايز منها 2 كيلو. J'ai de tomates très fraîches. أنا عندي طماطم طازة جدا. 1 كيلو de tomates coûte كيلو الطماطم بخمسة جنيه. أنت هنا البياع هو اللي بيسألك، فأنت لما هتيجي ترد هتقول له أنا عايز 2 كيلو. Vous demandez au vendeur le prix d'un produit. بتطلب من البائع سعر منتج. Qu'est-ce qu'il dit? هو هيرد ويقول لك ce produit sont venus de la France. المنتجات دي جاية من فرنسا. Ça coûte 50 livres égyptiens. ده 50 جنيه مصري. Ce produit sont bon qualité. يعني المنتجات دي جودتها عالية. Ces produits sont demandés dans tous les pays. المنتجات دي مطلوبة في كل الدول. انت هنا بتسأل عن le prix, السعر، يبقى أكيد رقم B. Votre ami vous demande votre légume préféré. صاحبك بيسألك عن فاكهتك المفضلة. Qu'est-ce que vous dites? انت هتقول له إيه؟ J'adore les frites. بحب البطاطس المالية. J'aime beaucoup manger des carottes. بحب الجزر. Les légumes frais sont utiles pour la santé. الخضروات الطازة نافعة للصحة. Il y a des légumes frais dans ce commerce. يوجد خضروات طازة في هذا المحل. طبعا أكيد بحب جدا الجزر. Vous demandez à votre ami son goût alimentaire. بتسأل صاحبك عن ميوله الغذائية.
Qu'est-ce que vous dites, Hatoulou? Quel sport préfères-tu? Quelle رياضة اللي بتفضلها؟ Quelle activité pratique? Quel نشاط اللي بتعمله؟ Quel plat? إيه الطبق اللي أنت بتفضله؟ وكل ميوزيك الموسيقى طبعا أكيد إيه الطبق اللي أنت بتفضله؟ Votre ami vous demande le lieu de vie de lapin. صاحبك بيسألك عن المكان اللي بيعيش فيه الأرنب. خلي بالنا المكان اللي بيعيش فيه الحيوانات موجود في كتاب المدرسة بس دايما بيبقى اللي طلع فقط، يعني عشان يجي عليه امتحان يجي عليه سؤال في امتحان آخر السنة يعني مستحيل. فهو طبعا حاجة اسمها كلابيه اللي هو الجحر بتاع الأرنب. Votre ami vous demande بيسألك quelle activité vous faites à la ferme. صاحبك بيسألك ايه النشاط اللي انت بتعمله في المزرعة؟ Qu'est-ce que vous dites انت هتقول؟ Je fais du ski تزحلق على الجليد. Je vais au cinéma بروح السينما بروح المسرح بجمع البيض طبعا من الجمل المشهورة للمزرعة. Votre ami s'informe sur vos habiletés à la ferme. صاحبك بيسألك عن مهاراتك في المزرعة بتعرف تعمل ايه؟ Qu'est-ce que dit هو هيقول لك. Qu'est-ce que tu sais faire à la campagne بتعرف تعمل ايه في المزرعة؟ Qu'est-ce qu'il y a à la campagne ماذا يوجد في المزرعة؟ Où se trouve la ferme de votre oncle أين توجد مزرعة عمك؟ Vous habitez dans une grande ferme أنت ساكن في مزرعة كبيرة؟ طبعا أكيد الأولى. Vous indiquez les avantages de la campagne بتشرح لنا أو بتوضح المزايا بتاعت الريف. Qu'est-ce que vous dites هتقول ايه؟ Il y a des voitures partout في عربيات في كل مكان. Il y a beaucoup de bruit يوجد ضوضاء. Il y a de beaux paysages يوجد مناظر طبيعية جميلة. ويليا أن بارك داتركسيون يوجد مدينة ملاهي طبعا مناظر طبيعية. Votre copain vous demande صاحبك بيسألك ce qu'il y a dans le potager إيه اللي موجود في بستان الخضروات؟ Qu'est-ce que vous dites أنت هتقول إيه؟ Il y a des légumes et des fruits يوجد خضار وفاكهة. Il y a des produits alimentaires منتجات غذائية. Il y a des équipements sportifs معدات رياضية. أبغي إلكترونيك أجهزة رياضية طبعا أكيد خضار وفاكهة. طب ليه ما تنفعش برودوي أليمونتير؟ برودوي يعني منتجات غذائية يعني حاجات إحنا صنعناها. Vous décrivez la nature de la vie à la campagne بتشرح لنا الحياة أو طبيعة الحياة في الريف. Qu'est-ce que vous dites هتقول إيه؟ Elle est calme et super طبعا خلصت الدنيا هادي ورائع. أنا مي فو دوموند سو كو فو فات على كامباني صاحبك بيسألك بتعمل إيه في الريف؟ كاسكو فو ديت هتقول إيه؟ لا كامباني اللي بوكو دي انسكت في الريف يوجد كثير من الحشرات. جي في أو تياتر بذهب للمسرح أو السينما. جي دون مانجي أو زانيمو بأكل الحيوانات. لا كامباني اللي غير بيور في الريف الهواء نقي طبعا أكيد من الحاجات الشهيرة بنأكل الحيوانات. Vous demandez à votre camarade ce qu'il fait le week-end. بتسأل صاحبك بيعمل ايه في الويك اند. Qu'est-ce qu'il dit? هو هيقول ايه؟ Le week-end, les Égyptiens le passent au jardin. في الويك اند المصريين بيقضوه في الحدائق. Je reste à la maison avec mon ordi. بقعد في البيت مع الكمبيوتر بتاعي. Le vendredi, c'est le week-end en Égypte. يوم الجمعة هو يوم العطلة في مصر. J'aime le week-end. بحب الويك اند. طبعا بتعمل ايه في الويك اند؟ يبقى انا بقعد في البيت. ماليش دعوه بالاولى لان الاولى بيتكلم عن المصريين بصفه عامه. Votre copain vous demande ce que vous avez fait ce week-end. صاحبك بيسألك انت عملت ايه في الويك اند اللي فات؟ Qu'est-ce qu'il dit؟ ركز في الزمن. Qu'est-ce que tu fais le week-end؟ ماذا تفعل في الويك اند؟ Comment est-ce que tu as passé ton week-end؟ كيف قضيت الويك اند؟ الويك اند سيكوا ده عبارة عن ايه؟ سيكيل شهور ده يوم ايه؟ طبعا معلش هنا الإجابة أفي في يبقى الإجابة بي معلش الزمن احنا بس اللي خدعنا شوية هي بي لأنك انت عملت ايه؟ عملت ايه؟ ماضي لكن الأولى دي بتتكلم عن الويك اند بصفة عامة. Vous demandez à votre ami leur avis sur la soirée d'hier. تسأل صاحبك عن رأيه في السهرة بتاعت امبارح. Qu'est-ce que vous dites هتقول ايه؟ Comment vous trouvez la soirée d'hier? كيف تجد سهرة امبارح؟ Où vous avez passé la soirée d'hier? أين قضيت سهرة امبارح؟ La soirée tu l'as passée avec qui? السهرة قضيتها مع مين؟ Qu'est-ce que tu as préparé? ماذا أعددت للسهرة؟ طبعا كل الجمل في الماضي لأن السؤال هنا فهو في الماضي يبقى هناخد بالمعنى.
يبقى اكيد كومان فو تروفي عشان تتصل عن رايه. Votre copain vous demande صاحبك بيسألك ce que votre mère a fait ماما عملت ايه لعيد ميلادك. Qu'est-ce que vous dites? Ma mère ne travaille pas ماما مش بتشتغل. Ma mère est à la cuisine ماما في المطبخ. Ma mère a fait un grand gâteau عملت جاتوهاية أو تورتاية كبيرة. يوم 19/8 ده عيد ميلاد ماما. طبعا أكيد ماما عملت تورتاية. Vous parlez de votre moyen de transport préféré. بتتكلم عن رياضتك المفضلة. Qu'est-ce que vous dites, Hatoulé? Je déteste le tramway. بكره الترماي. Le bus, c'est moche. L'autobus, مش حلو. Je vais au lycée à pied. بروح المدرسة على رجليا. Le métro, c'est pratique. أكيد طبعا المترو c'est pratique. أرجع بالجملة الأولى تاني عشان أفكركم. رقم 49 إجابتها ب مش آ. ب مش آ عشان هنا الزمن ماضي، لكن رقم آ دي بتتكلم بصفة عامة. أنا مي فو دوموند صاحبك بيسألك أو فو زالي بوغ أشتي دي ميديكومون، بتروح فين عشان تشتري الأدوية؟ كاسكو فو ديت؟ هتقول له إيه؟ ليبراري مكتبة، بيسين، صيدلية، إبيسيري، محل بقالة، طبعا أكيد صيدلية. فو دوموندي أ فوتخ فخير بتسأل صاحبك كومون إلي تالي أون فيل، إزاي؟ حرك في المدينة، كاسكيل دي هيقول إيه؟ Je suis allé بروح مع أصحابي. Je suis allé en métro بتحرك بالمترو. Je suis allé pour faire le course بتحرك هناك عشان أعمل مشتريات. الأخيرة ورحت هناك امبارح طبعا أكيد بالمترو. Votre ami vous demande صاحبك بيسألك pourquoi vous ne prenez pas le bateau ليه أنت ما بتاخدش المركب؟ Qu'est-ce que vous dites هتقول له parce que j'ai peur de la mer بخاف من البحر. Parce que je ne sais pas nager, مش بعرف أعوم. Parce que il n'y a pas de bateau, ما فيش مراكب. والأخيرة المركب بتعوم في المية طبعا أكيد. Parce que j'ai peur, بخاف من المية عشان كده مش بركب مراكب. Votre ami vous demande, صاحبك بيسألك, ce qu'on achète à la boucherie. الشري إيه من محل الجزارة؟ Qu'est-ce que vous dites, Hatoulé? On achète de produits surgelés, بنشتري منتجات مجمدة. On achète de crevettes, جمبري. On achète de légumes, خضروات. De saucisse, sans saucisse, taban akid saucisse. Le médecin vous demande, docteur Bies Alak, le lieu de la douleur, un makan el alam. Qu'est-ce que vous dites, Hatouloué? J'ai mal au ventre, un di alam fubat, khelsat khalas. Vous demandez à votre père la permission, bototlum min walidak el ezn, de faire de la course, les courses, achan tenzel, taban musharawat. Qu'est-ce que vous dites, Hatouloué? Qui va faire les courses ce week-end? مين هينزل يشتري الأسبوع ده؟ بابا، il y a un supermarché dans ce quartier. يا بابا، هل يوجد سوبر ماركت في الحي؟ بابا، je peux aller au supermarché s'il vous plaît. ممكن أروح السوبر ماركت لو سمحت. الأخيرة بابا، je peux faire une course. خلي بالك كورس هنا سباق عجل. يبقى أكيد طبعاً أروح السوبر ماركت. Votre petit frère vous demande ce que l'épicier fait. صاحبك أخوك الصغير بيسألك البقال بيعمل إيه؟ Qu'est-ce que vous dites? هترد وتقول له il achète du fromage بيشتري جبنة. Il vend des produits alimentaires بيبيع منتجات غذائية. Il mange des fruits بياكل فاكهة. Il fait les courses هو بيعمل مشتريات طبعا أكيد بيبيع منتجات غذائية. آخر جملة vous demandez à votre ami pourquoi il va à la librairie. تسأل صاحبك ليه بيروح المكتبة بتاعت بيع الكتب؟ كيسكيل دي؟ فوق أشتري دي ديسير أشتري حلويات، فوق أشتري دي روما أشتري الروايات، فوق ليغ عشان نرى الليغ طبعا في البيبليوتك مش في الليبريري، وفوق كونسلتي عن متساع عشان أستشر الطبيب طبعا أكيد فوق أشتري دي روما. ما تنسوش لايك واشتراك وشير للقناة، وما تنسوش لو عايزين جزء القواعد أو مراجعة باقي الكتب زي جينيال وميرسي برضو تابعونا على القناة. شكرا لمتابعتكم ورب كلكم الدرجات النهائية إن شاء الله.